کہہ دیا ہے کہ ان کی عمر جو ہے نا صرف 40 دن ہے. اگر اس طرح کی باتوں کے بعد اگر کسی کو تشخیص مل جاتی ہے اور کیا چاہیے اس کو. ٹھیک ہے. جھوٹ اور فراڈ اور فریب یہ پاکستان کا حصہ بن چکا ہے. ریلیکس ہوں آپ. زندگی اور موت اللہ کے ہاتھ میں ہے. ٹھیک ہے. اس طرح کسی کے کہنے سے نہ موت آ سکتی ہے اور زندگی بھر سکتی ہے. ویسے یہ اللہ کے بندوں کے ہاتھوں میں اللہ نے طاقت دی ہوئی ہے. ایسے انگلی سے قرآن پاک اٹھائیں ایزی ہو کے, جیسے میں نے اٹھایا ہے. ٹھیک ہے. ایسے اٹھائیں شاباش. ایک ہاتھ سے بیٹا میں نے اٹھایا ہے. ہاتھ کو ہلانا نہیں, قرآن خود ہلے گا, قرآن خود بول کے بتائے گا. اے قرآن پاک تو سچی کلام میں میرا پختہ ایمان نے تو نازل ہوئی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے تینوں اللہ اور اللہ دے رسول 1,24,000 پیغمبراں دا واسطہ دے کے سوال کر رہے ہیں. واضح اور سچا جواب دیو. محمد منور, والدہ دا نام سکینہ بی بی. انہاں دی پریشانی, انہاں دی تکلیف, انہاں دی بندش, انہاں دی رکاوٹ قدرتی طور تے وے. نیند دی طرف پریشانی ہے, بے چینی بیزاری قدرتی ہے. اللہ دی طرف ہوئے. کوئی جسمانی مرض ہے, کوئی قدرتی بیماری ہے. بیٹا تھوڑا سا ایسے رکھیں. قدرتی بیماری ہے, اللہ دی طرف پریشان نے, اپنی لاپرواہی کوتاہی ہے. کیا کسی نے کوئی جادو کروایا جن دی وجہ تو پریشانی دا سبب ہے؟ سمجھ آئی ہے؟ توجہ کریں. اے قرآن پاک واضح اور سچا جواب دیو. محمد منور, انہاں دی پریشانی قدرتی ہے, اللہ دی طرفوں میں اپنی لاپرواہی کوتاہی ہے. انہاں دی جو کنڈیشن ہے قدرتی وے, اللہ دی طرفوں میں. کیا اسپیشل کسی نے جادو کروایا ہے؟ آپ روکنے کی کوشش کر رہے ہیں, یہ رکے گا نہیں. اب پوچھو کیوں نہیں رکے گا؟ اس کو اللہ چلا رہا ہے. بہت زور سے اس نے زور تو پھر آپ زور لگا رہے ہیں, وہ بھی زور لگا رہا ہے. اب اگر میں انگلی سے کروں گا پھر رکے گا, ویسے نہیں رک سکتا. یہ سمجھ آ رہی ہے؟ یہ الٹرا ساؤنڈ ہو رہا ہے, آپ کا ایکس را ہو رہا ہے. اور ایسے لگ رہا ہے جیسے خود تو زور خود لگ ہی ہل رہا ہے نا بیٹا, میں تو نہیں ہلا رہا نا. تو اس کو روکنے کی کوشش نہ کریں. ایسے گرے گا بھی قرآن پاک. ایزی ہو جائے. اب تو سکون ہو جانا چاہیے آپ کو. اے قرآن پاک تینوں اللہ اور اللہ دے رسول دا واسطہ 1,24,000 پیغمبراں دا واسطہ ہے. منور, ماں دا نام سکینہ بی بی. انہاں دی پریشانی قدرتی ہے, اللہ دی طرفوں میں اپنی لاپرواہی ہے, اپنی کوتاہی ہے. کوئی ہوائی چیز ہے, کوئی سایہ سیب ہے. کیا کسی نے جادو کروایا ہوئے؟ یہ دیکھیں جادو پہ گھوم رہا ہے قرآن. آپ زور بڑا لگا رہے ہو, بہت زور لگا رہے ہیں. زور نہ لگے. بھئی زور کیوں لگانا, آپ چھوڑ دو نا. اے قرآن پاک تینوں اللہ اور اللہ دے رسول دا واسطہ ہے. واضح اور سچا جواب دو. انہاں دی پریشانی ختم کرنے واسطے سورت یاسین دے نقش دتے جان, ٹھیک ہو جان گے. سورت فاتحہ دے نقش دتے جان, ٹھیک ہو جان گے. سورت مزمل دے نقش دتے جان, ٹھیک ہو جان گے. نادے علی کے نقش دیے جائیں, ٹھیک ہو جان گے. خاکی نقش دتے جان, ٹھیک ہو جان گے. سورت کوثر دے نقش دتے جان, ٹھیک ہو جان گے. سورت رحمان دے نقش دتے جان, ٹھیک ہو جان گے. آبی اور شفائی نقش ملا کے دتے جان, ٹھیک ہو جان گے. سمجھ آ رہی ہے؟ اتنی سی بات ہے. آپ زور آزمائی کر رہے ہو اللہ کے ساتھ. اے قرآن پاک واضح اور سچا جواب دیو. انہاں دی جو بھی پریشانی, جو بھی تکلیف, جو رکاوٹ ہے مکمل طور تے قدرت دی طرفوں میں. جسمانی طور تے وے, بچہ خود نفسیاتی مریض ہے, اللہ دی طرفوں میں. جادو دی ہی وجہ ہے. جادو ہے جی. جادو کروان والے انہاں دے کسی دوستاں نے کروایا ہوئے, کسی محلے داراں نے کروایا ہوئے. انہاں دے اپنے کسی رشتہ داراں دے وچوں کوئی شرارت کروا رہے ہیں. اے قرآن پاک واضح اور سچا جواب دو. کسی بابا جی نے انہاں نوں دسیا ہے انہاں دی 40 دن دی زندگی ہے. کیا ایسا ممکن ہے؟
क्या बाबा जी ने झूठ बोलिया इहदे नाल? लो जी, क्या 40 दिनां च बच्चा खत्म हो जाएगा? बकौल बाबा जी दे क्या जिंदगी लंबी है इन्हां दी? बाबा जी कोई गल नहीं है। और कुछ कोई सवाल, कोई शक? सुभान अल्लाह। ठीक है जनाब, ये अल्लाह बता रहा है, ये इस्तिहारा है जो अल्लाह से डायरेक्ट रब्ता हो रहा है और कुरान का हो रहा है। सुभान अल्लाह। ठीक है, इसमें झूठ बोलने वाले पे वैसे ही लानत होती है अल्लाह की, अल्लाह के रसूल की, और जो कुरान को बीच में रख के झूठ बोले वो तो वैसे ही जहन्नमी हो गया। सुभान अल्लाह। ठीक है, ये एक तशकीश गाह है ये मैं लाइफ में पहली दफ़ा मेरे से इस तरह मैंने देखा है। जी। और ये खुद जो है ना, अल्लाह ताला, मैं रोकने की कोशिश कर रहा था लेकिन इस ज़ोर से खुद ब खुद जब जिस बात जादू वाली जब बात आती थी तो तब ये, जब रिश्तेदारों की बात आई तभी भी ये इसी साइड पे मैं बढ़ती उससे पहले नहीं था। ये अल्लाह ने इल्म दिया हुआ इंसान को। ठीक है, अगर बंदा देखे ना, अब आप पैसे भी खर्च कर रहे थे, तशकीश भी नहीं हो रही थी, बाबा जी ने आपको उल्टा ही बात बता दी, 40 दिन तुसी जो दुनिया तो चले जाओगे, आपको कहा नींद आनी है। अब ये कुरान कह रहा है कि आप ठीक हो जाएंगे, मगर किससे ठीक होंगे वो नक्श बता दिया, इससे आप ठीक हो जाएंगे। यहाँ पे आपको सुकून हो जाएगा यहाँ पे आके। ठीक है, अल्लाह पाक आना कबूल फरमाए आपका जी, और आपका भी अल्लाह पाक कबूल